تمام بھراؤ سارا نا السلام علیکم آصف بھرا مائے نال موجود ہے تے مائی موجود ہیں تے سارے نال رشید مصلی سارے بھرا اے موجود ہے اسا آپ وی مصلی سارے بھرا وی جڑے اسا لیبر بنائی ود اے وی مصلی تے ایک سارے نال ڈھاڈی میراسی ود ہے اوتا نا کالا نائی او تھارے سامنے کھڑے اور گھنا یار تعارف کرائیں دے پے السلام علیکم وعلیکم السلام کیا حال ہے جی کیا حال ہے تھوڑا نام کے قصور نائی قصور نائی جی تھوڑا راجا کیوں سدن راجا اس بس نائی والا کام جو کرنے ہیں اچھا جی جی تے راجا دا مقصد کے راجا دا مقصد ہے نائی والا کام کرنا اچھا راجپوت اچھا جی تے بیا ٹھیک ود اللہ دا شکر کنا کچ کیویں آ پھسن کنا کچ اتویری حالات ان ڈھلے والے برد وچ آ پھسے اچھا ہاں بیا مصلی ہوں لیبر جرال کان جڑے داڑیاں مناونا ہے ہاں یہ شو دا لوگا کے کرے ہاں کے کروں بات ہاں اوتھاں جناب لے وہ دکان دروازہ کھڑکایا بیٹھا ہاں تاں ان باہ وہ لیبر نال بچاں دی روٹی بنا گندی شو دا ہاں نکا نکا دی جی جی حالات خراب ہیں مہنگائی دا دور ہے مہنگائی دا دور بندہ کدی ونے نواز شریف آ کھائی بھائی میں آسا تا کوئی مہنگائی کام کرے تھا ہاں اس تیل ڈیزل تے بھا بھا لیتی ہے او کہیں نے ہاں غریباں بھٹے تے سٹو ہے ہاں ساڈ تے اس کے لیبر تھوڑے سامنے تھک کے بہ گئی ہے لیبر کلا کنک دا کپی بیٹھی ہے دیکھا انہیں کل جائزہ پوچھنا ہے بھائی ٹھیکے دار کیڑا انہیں یا کنک اوکھی ہے یا سوکھی ہے یا دہاڑیاں سوکھیاں انہیں کل حالات پوچھنا ہے تو سانل جانا مساط ود ہے السلام علیکم وعلیکم السلام کیا حال ہے کیا حال ہے جی ٹھیک ہو یہ کچھ بنا لکھ رہے یہ ویڈیو انہیں نصاب ہے کنک اوکھی ہے سوکھی ہے میں دادا بہو اوکھی وکنا کیڑے دیکھ اے دیکھ چالے تھے کڑے اچھا پاتن سال دی روزی تا کماون ہا تے تو غریب خاصن کیش وا تانے تلاد میں انن بھائی تا ہر شے تانے جان دی دانے تے بہو لازمی ہیں دانے تے ایویں لازمی ہیں جے میں گھرے واسطے اکھیں لازمی ہوندی گھر چٹا ہوے نا تے بھاجی نہ ہوے اٹا ہوے گزارا چل ویندے چل ویندے بندہ مرچ مڑ کھا گیندا ہاں چٹنی کٹ کے کھا گیندا ہے پراٹھے پکا کے کھا گیندا ہے بھوسریاں ہاں تے دبو اج کناک نو وات کل ریپر تے کپی ریپر سوکھے کے ہاتھ تے سوکھے او لالا ریپر ہے جڑی بندہ روٹی کھاندا ہے اون تا اوکھی ہے ٹھیک ہے نا تے اللہ خیر کرے لگے جو ودے بس تھوڑے تو ہولے ڈاڑے بکے ودے ہیں السلام علیکم امید کرے نا کہ سارے بہنا میرا ٹھیک ہو سو خوش باش ہو سو تسا دے دے پے ہو اس ولاگ چینل آصف 33 والا آصف 33 والا ہاں تے امید کرے نا کہ یکے بہنا میرا ٹھیک ہو سو اج اسا ودے کنا کپیں دے اے بھائی آصف اور نال سارے ودن انہاں کے چلو ایتھے ویڈیو بنا گنو ماشاءاللہ انہاں یار سبسکرائب لائک کیتا کرو تے او جڑی گھنٹی ہوندی اس نو کھڑکا چھوڑا کرو کہ تاں کہ آون والی ہر ویڈیو ساری تھوڑے ٹائم تے میں پہنچ جی میں ڈینگی ویرے ساندا سویر سویر مچھور اگر تھوڑا ہاتھ دکھتا ہے نیو کھڑکا سنگ دے انگوٹھے تے ملے نکلے یا چھالے نکلے وٹا چا کے کھڑکا دیتا کرو کیونکہ کھڑکاونا لازمی ہے تمام مہربانی شکریہ